لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وقال الله تبارك وتعالى: قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله. أو كما قال صلى الله تعالى عليه وسلم: صدق الله المولانا العظيم، وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى آل طاعتك أجمعين. وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. الله تبارك تعالى انسان بنومت دون چیزهم مجموعه. اخ انسان سن جسم یس سارنی بوزنی ون چھ یہ جسم چھ بنومت اللہ تبارک تعالی ہن میچ یہ فرمو قران پاکن. مگر سوال چھ کہ اسے ساری پنن ماجن زمت چھ تو میچ کپر بنائک. فرماون انسان سو بناون اللہ تعالی اکی آب قطر سیت سوس بنن سو آب قطر خونس خون چھ بنن غذاس. ییلہ غذا کھے تیل بن تر غذا خون اور سہ غذا سوری نیران زمین مز بت کھیتن ژوٹ کھیتن مکائی وٹ کھیتن یا بی کانہہ پھل فروٹ کھیتن یہ سوری نیران زمین مز بیس اس سارنی انسانن ہند اصل چھ آدم علیہ الصلوۃ والسلام سہ بنو واقعی اللہ تعالیٰ ہن مچ حدیث مبارکس مز سہ اللہ تبارک تعالیٰ ہن سوز ملائک فرمونک اے ملائکو زمین مز انو تی میچ جمع کرت مگر اکسی جائے تلزو نہ کی مختلف جائن تلزو مختلف ملکو مز تلزو. مثلا کشیر مز تی اچھک اکھ مٹھا نم جم پہ تی اچھک اکھ مٹھا دلی مز تی ایک اڑ ہن یہ زمین یہ میچ کری مز جمع اکسی جائے. تو حدیث پاکس مز کہ سہ میچ ہس مختلف رنگن ہن یت کٹ یہ کن جائے سپہ میچ سپہ رنگ میچ بروٹ گا پہ سپہ لمس پہ ان سہ سیف کڑت تی تم سہ پہ ادر کمرن سہ سپہ لیون کران
اصل رنگ ہوس آسان سفید رنگ مشق تہ لیکھان تمہ سی پرانے زمانے مل وار من تر اڑین جائن آسان گر میوز تم سی دان نوان دانس دون پھش الحمد للہ یصلح لکم بالکم یهدیکم اللہ اڑین جائن آسان کرہن میوز بالکل کرہن اتھے کٹ کرال برو بان بنا تم ٹھاڑن کتن میوز تلت سہ گھ آ نرم میوز تر تم بان بنا تر بانس اس پہ آب نیر ثلان کی آب دوشن کی ہاں اگر سہ ترکڑ میوز آسے تیل اس تر اصل بان بنان کی بان بنا مگر پہ ہان آب تھت مز کی دھد ہوں تر مجھ تھی لکوڈ چیز کی سہ اس تر دوشن کی سہ میچ ترش تو آدم علیہ الصلوۃ والسلام بنو اللہ تبارک تعالیٰ ہن اتھ میچہ یہ میچ ان جمع کرت پہ رلوس آب ات دنیا من کرال بنا سہ آب رلان اتھے کٹ رلو ات آب ملائکو چونکہ آدم علیہ الصلوۃ والسلام بنو میچہ سہ سون والد صب بب پہ ترک جنتس من مگر کن زون اس جنتس من کن زون اکیلا کہیں رکاوٹ اس یپ گھن تپ نچہن کھیہن البتہ اخل اس جنتس من تر متعلق فرمو اللہ تعالیٰ ہن تم یت کلس نزدیک گزو نمک پھل کھیزو نیے سہ کل کیا اس اڑ فرما مفسرین کرام سہ اس انجیر کل انجیر آز تہ ہوک انجیر تہ قدر تہ اڑو فرمو سہ اس کنک کل برا اس تس بحث کرن کی کس تان کل اس اللہ تعالیٰ فرمو ات نزدیک گزو نی اس پابندی کن زون اس آدم علیہ السلام پتہ بنو اللہ تعالیٰ سنی موج یمس نام مبارک حضرت ہوا علیہ السلام تم کت کٹ بن اللہ تعالیٰ ہن سہ بنون نا میچ کی نا بلکہ اس کھوڑی طرف لڑکن انسانس اچھ دچن دل کھوڑی طرف بلکہ کھوڑی طرف دل ات یتن دلس ات نزدیک ات لڑکن ات لڑکن پہ بنو اللہ تعالیٰ ہن حضرت ہوا علیہ السلام کت کٹ بنو تمچ تفصیل چھن معلوم کی تھی البتہ کتابن مجھ لکھت اتن سہ اس قسم لول کھسن چھنا کن جائیں لول سہ لکڑ بال ہش اتھے کٹ کھسن لکڑ بال ہش تھی من بنو اللہ تعالیٰ ہوا علیہ السلام بلا تشبیہ ات کٹ ٹھولس من ادر پوت بنان نبر کن چھ کنڈ پتہ یل پوت مکمل تیار گھن ادر پہ دگ دن تر کنج سہ کنڈ پھٹن تو پوت نیران نبر مثلا کوکٹ پوت آس بہرحال خلاص یہ کہ سن موج اس ہوا علیہ السلام سہ بنو اللہ تعالیٰ آدم علیہ الصلوۃ والسلامس پہ آدم علیہ السلام بنو ڈائریکٹ میچہ ہوا علیہ السلام بنو کھوڑ لڑکن پہ پہ کر نصیحت امتس فرموک میانے امتیو پروردگارن سے زن خاتون بنوم لڑکن پہ سہس حج سہس اس لیے اگر تھی دپو موج گر لڑکی سے بینی سے خاندارن سے یہ سا کر ہاتھ فیصدی سیود فرموک یہ ہوں ہاتھ فیصدی سیود گھت امس من روز کی نت کجر لہذا ان سی کرو نرمی ہند معاملہ سختی کرزو نم سی اور بے عزتی کرزو نمن کی اسلام دتمت مرتب ون اس نعت خان ونان کہ لکتی جگرن کورن کر زندے دفن یہ کی اختی کن کتاب من لکھت کی ہے کم تان لوکھمت کورن دفن کر خبر پوز شا پوز شا نہ یہ قرآن مجیدس مز کت مز اگر کھان انسان دپ ہے بس ماننے خطر تیار کی سہ کس انسان آس اس پن کور نی تو پہ کرس دفن قبر مز بہ مان یہ کی سہ گفر تمے سات قفر کی گھس امیک مانے گو سہ قرآن پاکن تم آئے کریمن انکار کرن یمن آئے کریمن من یہ لکھت کہ تم ہسا کورن زندے دفن کران تو اللہ تعالیٰ فرماؤن تم زندے دفن کران اور سہ جائے ونکس تقریباً موجود مکہ شریفس من مت سہ وچم واریہ لٹ سہ جائے یوتن تم عام طور سے بچن دفن کران تمہ علاوہ تیس کران باقین باقین جائن بہرحال تو یہ فرمو کہ یمن کرو اکرام یمن کرو احترام
دفن ايش كران يش ايش چه انكس آخر زمان اسمز چونكي آخر زمان اسمت اللي چه پیشن گوئی كي قلمو پڑن باوجود آشي مسلمان سو آشي پور فرما بردار اللہ تعالى سن كهت مرد استن یا مستورات استن ايش پیشن گوئی وجه شو قلمة استمو پڑن مگر يقين آشن پور كهت اور شريعت اس پر آشن پور پکن كهين خدا شو خوف استمان دلمز درامت آشا کمی پانا ایڈن آشن كهين بارحال سوچس پانے وشو تي وشن كي اس مسلمان قلمة پڑن ويل سن زندگی قصش قلمة مطابق يشو آخر زمان مكور اگدو پولیسن فون تنگے واریا وری تمو کور فون دبک اشز تو جتی کوچ اسمز اک لڑکی اک نش پھمبس ولت کیا ش پھمبس ولت اشوین تو امش کیا کرو نتو زندہ چاچن گزرے مز نہ نا زندہ ہی چھ اتلی تی چیز پر پرسن امش کیا کرو اگر گزرے مز اچ جلدی سودی کتا اس کرن تب دفن کرو بلن میں ونت من جواب کیا اس میں ونن مت سمجھی کہ اس کوستان بچو اسمت حلال کا ہے نہیں کہ حرام کو تو یہ چھپاونے خاطر چنتن تم کات مس کو چس مت رہیت یہ سمجھ تم یہ سمجھ میتی منز گئی دیم دو او سکن تریم دو میاو بی فون ون ناو کہ دب ان سو اس کا حرام غلط قسم بچی کی تھی مستل کیا اس دب یا سو اس کی سورم کوڑ جامس کچم یہ کشیر ہندو واقعہ امریکہ کو سنیے کہ تھی بی مے سی تاوی معاملہ پیش میا ون لیے یا اصل اس اک شخص تم سے اس کوڑے یوت گڈن تے زایس کور پر زایس کور پر زایس بیا کور ونی اسے تم اس تما کی مے کو زن لڑک چھ اصل تم نہ سد بی مستر کوڑے اسن سس پراڑن اسن مگس نچو زون مگر خدا اسن کرن تم زای بی لڑکی کیا زایس لڑکی تم کیا کیا سوچم تو تم یہ اسی لڑکی پنن کور وجمس پھمبس چور چور نمس تھون کتی کوچس مس اور دوگل من نرہ ہے بانس نبجے بانسری یلو بانسری روز تو بانسری کت بناو یعنی ایم گوانی مشترک کئی پھی تو چور چور بھی کیا کر اور ہم بکیت والا کیم ترنک ہم شمی بار نوزو باللہ من ذالک گوی شیز نبک کنشی یہودی تو نسارا سنس کات ونن کیا اسیز ونن کمیس کنشیرس کلمی ویلیس مسلمان سنس کو نوبت واز آت پیٹ نوبت واز آت پیٹ یہ دیگو آئی قسم قتل کرن گو نا ہاں گئی نا پانی زند بچی نمون یہ تھوان کتیت کوچ اسمز یہ اس تو امیس یہ سانگ دل کوتا آئیش حالانکہ اس چن پتا ہے کیا یقین ما رود کیا نچ کور سے رحمت کیا ش کتاب المسلم لکھیت لڑکا تو نعمت ہے لڑکا تو ہاں اور لڑکی رحمت ہے اور نعمت ایک نا رحمت اس مقابل کریت کیا کہ نعمت چاک حصہ سنتا لوگ حدیث مبارک اسمز اس بشارت یمس خاتون یمس مردس ترے کوڑ آسن کس تم واج تم نہ تعلیم تربیت کرنک اور تم گئی خدا سوال فرمک اے صحابہ تو اچھا معلوم تم کیا کر تم مردن اسنا معلوم کہ کیا کرن فرمک جہنم کس نارس دتن ٹھور پانس درمیان ات کا ٹھوری نہ کوئی جائے دن یعنی امک مانی گو کہ ایم کر ستیز بڑ کام گویا جہنم اس تا امس درمیان بنیو دیوار کیا بنیو یعنی یہ بچو جہنم کے نار نہیں صاحب سبن کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کنس تریو بجائے زوی کوڑ آسن کچھ آسن زوی کوڑ آسن تریو بجائے تمیس چاہ یہ بشارت پر مک تمیس چاہ یہ بشارت تم دیدیو جہنم اس درمیان تو پانس درمیان کیا دیوار کن بنو انتا لڑکن متعلق سن کہیں روایت اگر کنس پانس لڑکا آسن تم رش پتہ تچھلی روایت ہی تچھنے نا لڑکی متعلق سے روایت پتہ راوی فرماون مے ہسا پنہ جائے باسن چم پنہ جائے اگر تمن یہ پرشن کہ حضرت اکیش اکی لڑکی کس ترچس نے کی دوسرس نے اکیشس تم کو امس یہ سلوک رت سلوک عزت کرنس احترام کرنس تعلیم دسنس تربیت دسنس اور مومن بنون سا تو امس کیا میل مے ہسا باسن پنہ جائے اکیس لڑکی متعلق ما فرماہن تم یہ بیچ آخر زمان آخر زمان اس متعلق سو کہ لڑکین ہنس تعداد ہے زیادہ لڑکی گشن کام مرد گشن کام کت کٹ گشن کام اللہ عالم فرموک جنگ گشن جاد حد سات گشن جاد چونکہ جنگن من سے زیاد پان مردی مرن چھنا مرن جنگن من
یہ فرمو پتھوں یل قیامت نزدیک ہی پت کچا تعداد روز فرمو اکیس اکیس نفرس پن پنچا خواتین پالنی کچ پنچا زن مرد اس اکی خواتین کچا سن یہ ماسن کوڑی یوت کیا پنچا ایمیس مثلا بنزا اشیس باوزا اشیس پتر بینی اشیس ماستر بینی اشیس پوپ اشیس ماس اشیس یم ساری یل سمن اشن نا تو یہ کماون وول اس اخ یمن نگرانی کرن وول اس اخ ہم اسن پنچا یہ روایت نو بہرحال تہ خدا لہذا فرمو کہ یہ تمن اس احترام اکرام کرن امس کہین شریعت ہیچن اکرام احترام کرن عزت دل سویت ظاہری یوت نہیں کی مثلا لڑکس جوان تو خوش گھن سیری لڑکی جوان تو واریا اسن خوش گھن کہین مگر حدیث پاکس من سو خاتون سو مبارک یمس گڈنک بچ لڑکی اس گڈنک بچ امیک معنی گو یتھ گڈنک بچ اس مردس تہ گھ آن تمنا خاندارنہ گھ آن تمنا کہ گڈنک بچ گھس آن اس کس لڑکی کور گھس آن وجہ امہ موجوب کہ امس خاتون فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مبارک زن کیا ہے تو وہ کس گب یا سا یہ کور پریت کان انسان دپ مے گھس کور زن تیل گڈن زنان مٹ دپ مے گھس کور زن کیا جی اس بشارت فرمو بہ گھس تات من شامل گھن اس عزت احترام یہ صرف دین دون اسلام دون من اور فرمو کہ یہ سا مبارک زن کیا ہے مبارک زن چھ یل قرآن پاکن تذکر کور اولادن ہند کہند تب کورن لڑکی ہند تذکر گڑ لڑکن ہند کورن پت یحب لمن یشاء اناثا اللہ تعالیٰ فرماون یمس پروردگار یسن تمس دون کوڑ کیا دون وہ یحب لمن یشاء ذکور یمس یس تمس دی لڑکی یوت گڑ کون تذکر کرک کوڑ ہند تذکر کرک انت دومس نمبرس پٹھ کرک لڑکی ہن آو یو زو یو فکران و اناسا ہاں کنس دون عالم کنس دون وہ یہ جلو یہ قیمت کنس دون کہین خلاص چھ اتی اولادن ہن تذکر کر اللہ تعالی پت فرمون یا چھ میں بخشش کیا چھ یہ چھ میون عطا یس بہ دون چھس کمس پنس بندس اکھ گفٹ اکھ تحفات یہ فرمو یہ ہبو تت کرو گن تذکر کمس لڑکی اور ہن تذکر کرو اور جائے جائے کر کہاں فضیلت بیان حضرت پیر صاحب اس فرماون دامت برکات ہوں حوا علیہ السلام بنو اللہ تعالیٰ آدم علیہ السلام جسم مقدس پہ روبے کے پھیک پہ بن تمہیں سے کیز نا ہن چھ طاقت کلس پہ کھورو تل تہ بن یتن کٹ بن کن گرج تل تہ بنائے سے طاقت چھس مگر بنون کھوڑی طرف یتن دل یتن پیر صاحب علمی نقط فرماون یہ امہ موجوب بنو ات تاکہ امس مردس یہ ون کہ امس یہ دل ست احترام کرن کیا چھ کرن دل ست امس کیا اکرام احترام دلس من امس امس جائے دن اگر موج چھ تعظیم کرس احترام کرس اکرام کرس دلس من تھو اہن محبت اہن عظمت اگر بینی چھ تو دلس من تھو اہن عظمت یس یہ کوڑن متعلق روایت چھ نا یہ بینن متعلق تہ کیا ہاں یہ بینن متعلق تہ مثلا اکھ شکل چھ امس گو انتقال ام چھ کوڑ ترام چھ پتھ کن تو بیس نیچو اخ یا ز کوڑ چھس گجی یا اکی نیچو چھس ام بھائی ام کر کام ام واج یم نکھ کم بین تعلیم تربیت کرن چھڑ بوئی اوسک امس تہ چھ فضیلت یس فضیلت مالس سو فضیلت چھ امس بھائیس توے فرموک بوڑ بوئی چھ مالس بچا بوڑ بوئی چھ گو ام کر سو کام اس مول کام کرن چھ کتابن من لکھت یل جنگ احد گو کال اون حضرت عبداللہ ابن جابر رضی اللہ تم فرماون کہ بہسا اونس مول ناد دت حضرت جابرن صاحب صاحب حضرت عبداللہ تمو فرمو عبداللہ مے کو رارس کہ حضرت عباس ابا جی کیا فرمو سوچو پگا چھ جنگ احد کیا چھ پگا چھ جنگ احد جنگ چھ پگا تو مے ہا چھ پگا جنگس گسن مر بنائی منے واپس کہ کیا یعنی تائی مشن واپس یون کہتے فمن من فمن من قضا نحبه من ينتظر فی فرمو اللہ تعالی ان یہ موچ نیتی کر مجھے ہے اس من واپس اڑے ہو سب کوری گو برابر اڑن چھوینے انتظار مالا تن سے بھی میں پگا واپس کہتے میں ش ز وسی اچھے میں کس نمبر 8 مشی کارز مشی سوال جی نخ
بدار لكن سوال جميع نخ بيشنم بيني بيشي يمن بيني نون تجي خيال يمن بيني نون تجي كم يستوون جواري نجي يستوون نا جواري قو بايس توق جواري كمان بيني نون تو يس فضيلت مردس خاطر چه مالس خاطر يل سو پانين لڑکين رو تربیت کرک تعلیم کرک پدوالن نخ سوئی فضيلت دیچه کمیس بايس تي معلوم سب دیو کہ مالس پر چھ ذمہ داری کمس بایس تو بہرحال حضرت پیر صاحب فرماون یا سا بنو کھوڑی اندی میں لڑکائن تل تاکہ امس مردس ی ون امس کے اکرام احترام کم سی دل سی حقیر زین نہ کی کیا حقیر زین جن نہ کی تو یہ مرتب دت صرف کم اسلامن مثلا دو ماجنن کھرن تو جنت یہ کم اس از تا ونمت کائشن اس کو سمجھے فرمان نہ جنت سی امس کھرن تل پان سکر سے کیا چھ تاسو چھ بس کیت پت فرموک مول سن تہ حق تہ ماجن تہ حق ایک شخص ان کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشی رشتہ دار گتل مشی رشتہ دار مثلا مام چھم پپ چھم پتر چھم پیشنی چھم یم سری چھم ماس چھم تہ مول موج چھم یم تمام رشتہ دار من بین وے تہ چھم ساری کو زیادہ حق کو چھ می پہ ساری کو زیادہ حق کو چھ یم سول احسان کر رت سلوک کر فرموس امک کیا چون موج چون یعنی چانی ماجون چی چپی زیادہ حق تم کو عرض تم پت کون دس کیا فرموس امو کا چون موج چون یعنی چانی ماجون چپی حق ایے آیو ایک لیٹ آونا ایک لیٹ تم کو تری ملیٹ بھی عرض تم پت کس ہے کس انسان چو کس رشدار چو یہ ہن میں پیٹ حق فرموس امو کا چون موج چون یعنی تری لیٹ فرموس ماجون چی حق ماجون چی حق ماجون نہ تو اکلی نے فرمایا کافی ہوس نا اتی کر سوچن اللہ اکبر تری لٹ فرموس چون مو چون مو چون مو اتن تو تجن تھا تم پت کو سس کیا ثم ثم ابو کیا تم پت چون مول تم پت چون کس بس نمبر پر ہونک مول گو تری لٹ فرموس چون مو چون مو چون مو کتابن من چھ لکھت امیک معنی گو ترے حصہ حق چھ چھ کم سن ماجون مول سن تھی مول سن تھی سمجھ نہ کینا سا پر ماجنن کھرن دل چھ جنت مول چھ جنت درواز مول چھ جنت می وں تو یہ کم دیتی من عزت یہ کم فرمو من یہ تو اسلام ان تو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو تا احسان چھ مانو سان ماجن بینن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ فرمایا سن ماجون چھ حق تم پر کون مول سن بہت سگی جے بیان نہیں کرن مجلس رس مجلس گئے ختم پتہ وقت یا سے سوشو جوکر تھے سو جوک تھے ونن یل می روایت بیان کر دپن مفتی صاحب مس کیا دپن ات تور فکر اصل چھ موجی اصل چھ تو یہ مول چھ تھمت بول جوڑت یہ مول چھ تھمت بول جوڑت یہ یعنی تمس تور فکر کس ان پڑھ انسانس کہ ماجون کوتا چاہتے حق آمد بیان کرن بہرحال یہ سورے عزت پروردگارن کمس امس ماج امس لڑکی امس ہمشیرس امس خاندارنہ خاندارنہ اس مجر سوز مانتے اتھ کٹ کنیز چھ نا آسن کنیز آسن نوکرنی آسن اتھ کٹ ونکس اللہ تعالیٰ بچین اسہ آسن یمے فیصلہ کرن حس آز تو اس یہے فیصلہ اخ فیصلہ کیا اس ہمائنی ونکیں ونی اس آمل بچور لڑکی یوت لڑکی یوت اس ونی آمس سوز پنن یہ یم حادثات ونن کیا کیا گزروک مے سیت کت کٹ چھ نس ترایت پد بچ چھم کونی وگر ہوئی پد کیا کیا کرون وگر یم ساری چیز چھ اس میں تو چون کہ اس چھن زندگی مے دین کے اس چھن اس سلوک ہا کنی مسجد کریت کے یہ سلوک کمس چھ کرون خاندار نس فرمو کہ اگر تو اک بت میڈ پل نو یا بی کا چیز آش مثلا سوٹ کو آش کا پنس بوتس کن سوت کو ثواب ملس کیا ملس مے سن ونکس موضوع کی ہز مگر یہ آج ضمنی کیا جا مشن تہ پتہ کیا ہاں وہی ہوتا جو منظور ہے خدا ہوتا ہے مشن نہیں پتہ کہ یہ چیز کیا جائے کیا پتہ بہرحال اکس روایت مجھے یل سب بز پان ون آن خوشحال دن پان ون مائ محبت سان کیا آو ہمس تس چہرس پہ مسکراہٹ ہمس تہ تم سات چھ پروردگار تہ مسکراون کیا کیا نم بز ونکس پان ون کیا زبردست خوش چھ سُہ بُتھ چھُنہٕ ایزان کینٛہہ سُہ لڑٲے چھَنہٕ کینٛہہ تِم پامہٕ تام چھِ سُہ چھُنہٕ کینٛہہ تہِ بیٚیہِ بیٚیہِ چھِ رٮ۪وایتَس منٛز کہِ سَمنٛدرَس پٮ۪ٹھ چھُ شیطان بِچھاوان یہِ حظ یہِ تخت
پتہ دہس سوزان سہ تر پہ پنی تم لکٹ شیطان کام کرنے خاطر تم کام کریں کہین نا زمیندری نہ نشک دکانداری تہذ کام صرف لوگ گمراہ کریں لکھ برحال تمس پتہ ون شیطان یل واپس یون ون سا ٹھیک کورت اخ دپان ہے نہ نو پھلین اپوز ٹھیک کیا کورت نہ تول نو پھلین دکاندار چھنگ پھلین یم ساری چیز تو دہ بہو کن بہو پتہ یوکن تہ کمالہ کورمت تیت پہ لاسٹس ون اخ شیطان تمس شیطان ون بوڑ شیطان ٹھیک کیا کورت کار گزری ون دہس کت سہ دپان بڑس شیطانس دپان سردار بہ گوس اکس گرس تم بز بڑ محبت سان کیا آج محبت سان بڑ اکس بیس اکرام احترام رت پہ خوشحال پہ تو بہ گوس بیوٹس تتھی اتھس بہتر ترجم کران کچنس مزے بیوٹس کتھ تتھی بیوٹس مے دپ یمن گھس لڑائی گھنی مے دپ یمن گھس لڑائی کت کٹ کرنا تو ہس سمجھوون ہو بڑکوم خاندار دس ہے یت نون کم گومت یہ چھس بہ سمجھاون حض یہ نون گومت ہو دپس اہن حض اتھے گو کم پہن تو ویرس رکھنا اس شیطان سمجھس دس ہے ون کیا گو پتہ تیز درسا نا نون گوس کم پتہ کیا گو پتہ چلے ہم دس ہے سیدے ونی چھ ثے گڑ کھنی وتھن بہ کیا کر تیل مے کیا سن سن ترکڑس مے یون سوال چھ یون جواب چھ یم سمجھاون ہوند الٹ یتس کالس دشنی گو بلڈ پریشر کیا ہائی یتس کالس گے ہاتھا پائی اللہ تعالی دتن نجات اور طلاق تو سنسا ونی کیا کرنسا تم دس برکس تھپ بی تک زنی وس تو ٹھج گئی کت معلوم روایتس منچ یمن جدائیگی گئی کمن شیطان تمس شیطانس نالمت کران کیا چس کران دپان بے شک تو پز پاٹ چھ مون حقیقی قائم مقام مون خلیفہ کیا سوال ہو چھن تول نون ہو اپز ون نون تمس کیا کرن شابشی تمس کیا کرن لالمت یم سے کیا کرن نالمت فرموک شیطان یہ یا کہ گھرن مز لڑائی گھنی کیا خدا نجات گھرن مز کیا گھنی مطلب بہت گھس لڑائی کریں یت کٹ اوتر عیز دہ بہت دہو کر لڑائی تہندو شرو کر فون دوپک عیز دہ کھیو نس بتہ کی کیا عیز دہ کھیو نس بتہ حالانکہ تمہن مز اڑ شری ات کافس تہ ام خاندار اس رنمت ماہ رمضان کس ریتس سحر تہ افطار تہ اور پھرین تہ حلوہ تہ نن چائے الگ اور لپٹن چائے الگ سے ساری چیز یہ مس یہ سا یہ بدل کم دہ عیز دہ صبح پہ یہ شوب شرو کھیو پہ بت وت کہین تو شیطان وچان کہ گھرن مز گھ نوزب اللہ سکون روزن کی ات گھس بان ٹاسرا آن بارن تہ گھس پانے لڑائی گھنی بوائے گھس دین بینی چوب بینی گھس وسن یور واپس بوائے گھس لڑکہ گھس مہلس وتن واپس موج گھس کور گھس ماج وتھی یعنی طوفان گھس وتھن خدا دین نجات ام سی گھ حدیث پاکس مزہ یت گھرس من لڑائی گھن کیا خدا دین نجات چاہے ہش کرتن نش نش کرتن ہش یا زامت کرتن پن ہمن ست بیک آگن سا کران یا درکاکنے پن پن پہ لڑائی فرمک امی گھر مز کٹ پروردگار سوری خیر نبر کیا کر سوری خیر بت کر نبر پروردگار اتھ تھو خیر برکت نبر کڑ خدا نجات سوال یل خیر برکت نبر درا تک کیا رود تک رود شر رود نا شر رود تک تو سو دور کر بند ٹکر پیون امی تک رود شر خدا نجات یوت نقصان کور کم شیطان سوال یہ بچو دہو کر لڑائی یہ گئی دون خاندان لڑائی کیا گئی امی اثر پہ شرین پہ پی نا اس لیے فرمو کہ شیطان یسان گھرن مز گھ جگڑ گھن اور اسلام ہچنس کہ تی روز پانو شیر و شکر کیا روز نست گھن عزی گھن دنیا کتن دہن ہند آئے دنیا مز نیرو یت واپس بیس یہ رشت رشتہ اس دیوجی رشتہ بوتن ہند رشتہ کتابن مز لکھت یہ سہ مقدس رشتہ اور سہ پاک رشتہ امی شروعات گم جنت پہ کت آدم علیہ السلام جنتس من بیس سن موج تک نس تک مام نس تک پتر نس تک ماس نس تک بین نس تک باوز نس تک باپ تا کھان کہین امی ونے گو انسانیت رشتہ کیا یل امس ابتدا گیا گم سہ گئی باپ بیٹے کی شکل میں نہیں ماں بیٹی کی شکل میں نہیں بھائی بہنوں کی شکل میں سہ کیا گئی میاں بیوی کی شکل میں کت مز گو یہ ابتدا گت جنت مز دنیا مز تہ آو یہ رشتہ آوا کن اور یل واپس گھن نیرن یم دنیا مز سہ کن اگر دشوے جنتی تو دشوے روزن اکوٹے ہاں دشوے روزن
مگر بشرطی کہ دوشوی گژھن جنتی آس اگر دوشوی جنتی آس نہیں کہیں تیل چھو جنتی گژھ جنت جہنمی گژھ جہنم یہ چھ تائی اس قرآن پاک اس کتھ مز پتہ استن خبر کوتا تھوت خاندار یا خاندارین استن خبر کوتا ولیو خدا تھی چونکہ نو علیہ السلام اس خدا سن نبی چھدی کتا سوچ نبی تو تات کیا چون نو مگر خاندارین اس نافرمان کیا اس قرآن پاک فرموس جہنم اس کتھ مز یہ چھ تائی گومت آج چھ ناظری سے نہیں لوت علیہ السلام اس خدا سن برگزی دن بھی اور خاندار نافرمان سگے جہنم سگے نبی سنس خاندار کم سنس یہ لکٹ کت کی جائے جہنم گیس مخلوق سے اور الٹ تف فرعون سے جہنم یہ قرآن پاکس مس کت مس اور خاندار حضرت آسیہ حضرت رضی اللہ تعالیٰ عنہ سو جنت مس کت مس معلوم سپدو کہ تت وچن ایمان تو عمال صالح مگر یہ دشوئی آن نیک صالح کیا کن تم آشوئی جنت مز اگر دشوئی خدا دن بد بخت تیل جہنمس مز یہ قرآن پاکس مز یہ کتھ تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ ماله وما کسب سيصلى نارا ذات لهب ومراته حمالة الحطب في جيدها حبل من مسد آتما چو ابو اللہ حبسن تذکر کم سن بیوست بیس خاندار انس تہن تذکر چو اللہ تعالیٰ نے فرمو ابو اللہ حب تکیز دوست کس تہن زنان تکیز دوست کس تہن زنان تکیز معلوم سب دیو کی دشوی جہنمی جہنمز گئی ہوتی نیز دشوی جہنمی جنت وہ کوت جنت اس مس وہ تہ کین نہ ہوتن گو اک جنت اس اک جہنم اس بہرحال تو یہ رشتہ چھ اگر میاں بیوی دشو جنتی آسن گم گشن جنت اس کیا گشن پت گتن وری روزن تھے ابدان ابدا تو موجو گشن پین تن پر لڑائی کرین کے رتن پر گشن جھگڑے کرین کے انسان من گچ اس نرمی حلیمی ترحم گچ اسن یہ گچ اسن عام کیا گچ اسن ہاں نرمی چھ پسند اللہ تعالی ہستے نرمی چھ پسند حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن پاک اندی فرمو فبما رحمت من اللہ لنت لہم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا سے رحمت سے کہتا نرم گئی تے پنس امت اس کہتا نرم گئی تے ولو كنت فظا غليظ القلب لن فض من حولك یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اس تیز مزاج ہو سخت دل ہو کیا ہو پینچس پینچس پیٹ ہو ڈھانٹ کرن کھنگ سنن لن فض من حولك یم صاحب صاحب چلہن سی تہ نش کیا چلہن نزدیک روزہن معلوم سپدو کہ با کمال تہ اگر تیز آس تیز مزاج آس کس با کمال سان چھ کتھ سہ مجری تہ با کمال تمس تہ فرمو اللہ تعالیٰ ولو کن تہ فضا غلیظ القلب اگر تہ تیز مزاج آس سخت دل آس لن فضو من حولک یم چلہن سی تہ نش تہ یمس میں کمال آس نہ کہین بے کمال آس سن پہ سہ اگر تیزر کر تیل کیا بن تک بنس اردو والے بنن کریلا نیم چڑھا کیا کریلا کریلا نیم چڑھا کریل اگر یہ کریل سن اصل مدر نبرس کریل چھ آن تم ون تک کریل ٹھوٹ کیونکہ کریلس گھن ڈھک کیا گھن تم کھاڑن کن سات تک نیم کہ درختس پہ نیم ٹھوٹ تو کریل اس پان تین ٹھوٹے پہ کھوڑ کت کریل نیمس پہ تو نیمک اثرات آئے تک مزید گو اوتان یوتا ٹیچر اس تک مز گو کیا ڈبل ٹیچر سی گو کریلا نیم چڑھا نیم چڑھا گو نیم کے درخت پلو چڑھ گیا بہرحال تو یل وس تیزر تم سی گرک نظام گا سوری درہم برہم کھین دہ دنیا من گزارن رت سلوک کرو پن ماتتن ست پن زٹن ست پن باین بیین ست دوستو یہ حکم اس دن اللہ تعالیٰ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے پڑے آیت تہ برو کن وما خلقت الجن والانس الا ليعبدون مے ہسا بے جن بنے جنات انسان پن عبادت بندگی خاطر بر اک ون مے کہ انسان اس جسم کیا چھ سو بنوک مے چھ سو بنوک آ سو موضوع کو پتہ بیس اندس کن تو بہرحال دویم چیز چھ انسان اس روح کیا چھ سو چھ اس بوزنی یون کہ نا سو یہ بوزن مگر مرنے وز کر مرنس تان نی کیا یہ بوزن یہ بوزن سو تم کھٹت پروردگار سوال مرنے وز یل اس روح وچھن تمہ سات کیا آس فرمک آ اگر انسان نیکوکار آس کیا صالح آس نماز گزار تلاوت ذکر اذکار تمام احکامات آس پور کرن
فرمو کہ یلی اوند روح نیری یو شروحس روح کرے مسل کلام کیا کرے روح کر گڈ مس انسان سلام سلام علیکم ورحمۃ اللہ مبارک ہے اس نے کیا پنن پان تے بچو دوز کے کنارے نش بچ بچو تھس دوز کے کنارے نش اگر ونی پروردگار دین نجات نا فرمان اس کیا اس نماز نہ پڑھ مز میں فیشن کری میں مجھے چارس چم اپوز وغیرہ دنیا پجری بنو مت أمس تيال روح نيري روح چمس وانا تمسات لانت پھئ دي کیا تو سن نافرمان خدا سن پانون پان تي كورت برباد بيت كورت اس برباد تمسات چه انسان پانس روح اس وشن نا تيگن دنیا اس مز اگن پانس روح اس وچت انسان كيت سو روح چو عالم عرب هو كدوك عالم عمر چتت فن يسألون اکنی روح كل روح من عمر ربی يمني دون چیزن انچو بنجو مد انسان بارال اني كسي دنیا اس مز فرموك تو ايو دنیا اس مز عبادت خاطر بندگی خاطر اللہ تعالی سن تمک طریق ہے شنے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وان چیز عبادت کریں اکرن حج فرض کیا مگر حج چون سائر نہیں فرض کی ہیں لچ بجن لکن چون حج فرض اس چون کس کی یہ تیتی چاہ کن وان یہ مس پیدا چیز حج فرض ابن حج کی ہیں خمس وانا چیز حج فرض دمیت چون کی ہیں فرض یہ گری بوچ آشن خان تمس آشن ملکیت کی تمس چون فرض مخلوق پلال کسی اگر گریو خاندار تہ آہ تمس ون دپہ ہے نا مے چھین تیوت مے چھن تیس آمدنی کہین نری مزدور چھس گو حج چھ فرض امتس مگر افرادن پیٹھ سارنی زکات چھ فرض امتس مگر سارنی پیٹھ فرض کہ غریب کیا زکات دی بشور گو حج چھ سمجھو زکات ماہ رمضان چھ فرض اریس دریس کمس بی وریس من اکی لٹ اگر خدا رسن کا بیمار ہے تیوت بیمار یمی شریعتن اجازت دیت کہ چاہے کہ روزہ روزت آشنا واریا بیمار تیت تی گو تم ام مزید رائے واریا لوگ درائے نا بیمار درائے الگ بی کتیس کال اس چون وریس من آئی کلیت وریس من ریتس سوال چون کہ وانی اگر کنشی حج جو فرض آش تمیش غمری من آئی کلیت کیا آج بار ترگو وری کو مطا ایک حاج آج بار پنسو وری کو ایک حاج اللہ اللہ خیر صلی اللہ زکاة زکاة چاہ فرض مگر کس مشکل چھو بخلی وقت گشس نہ آسن بکیل گشس نہ کنجوز گشس نہ آسن زکات اس کیا کرن ہت اس دین ڈائی روپی کس یو کس مشکل ہت ڈائی روپی دین اللہ تعالی گشس رضی تو خوش غریب سن ضرورت ہی پور آچن مشقت تلن کی نقد ایک پل نہ تو یو کس مشقت چھ امس پاس پے کین تلن بور اور اگر چاچ کرن دس کت تیل تو کس مشقت چھس آج چھ موبائل اس پٹ نئی نئی کرنس اونگ جسید دیتن زکات روپی اللہ جلائی دیتن گو یہ مشقت واجن عمل بی ون نا غریب سیدھی زکات نا امیر ون چی واریا سوزمت اللہ تعالیٰ ورس خرچ ہوت سے تک چھ زکات کہین یہ چھ بچت چھ کیا نصب ہمو نی کی اک بٹ ثور ہمو نی کی ہاں ہتس ہمو ڈھائی روپی کس ڈائی پرسنٹ کس گو ژتجی ہم حصہ کچم ون کیا مشکل ہاں ات روز اک نماز کیا روز اللہ یہ نماز چھ غریبس تہ امیرس تہ بیمار است تو صحت مند است ہاں کھڑا چھ سن طاقت پڑ بیت پڑ یہ نماز فرض مگر اس ہوک نی اک فرض تہ انجام دیت نہ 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 کیا اس مسجد میں چھ تن پر فکر گھرن ہن لگن پتہ کی زنان مڑن کتے کس پتہ سلے گھر وال نی یوت پتہ موج چھ نماز پڑن کن بنٹر چھ نماز پڑن کن خاندار چھ نماز پڑن کن کوڑ چھ نماز پڑن کن زنان مڑن لگن پتہ کی سلے گھر والن پتہ مگر مسجد مز لگن مردن ہن سارنی ہز پتہ صبح فجر نماز مز پوچھن نماز کتہ چھ نماز اور مسجد چھ تیز بوڑ تر چھ وہ صف کس وہ صف چھ پندہ صف چھ مسجد پندہ صف مگر نماز چھ آسن اوڑ صف کیا چھ آسن اوڑ صف آسن نماز تور فکری کہ 5% 6% چھ امت نماز پڑھن باقی وقت چھ پڑھن تھے کہ تتھ مز زیادہ کوتہ ہی گژھن فجرس مز بہرحال اس چھ سوچن کہ اگر کانسہ طالب علم اس امتحان دیت تم تمس ہاتھ مز 5 نمبر کس کس نمبر اس تمس ونا فیل کن پاس فیل ونس نا تمس دن ایوارڈ تمس کنے شابشی سرٹیفکیٹ دن سر یلی امت اس 5 نمبر 7 نمبر یم تو خدا سن رحمت قبول کس مس نازل امی چھ پریشانی تو امی چھ پریشانی ہاں کانسہ انسان چھ باسن ہے چارس چن چھ بنا بس چارس چون کی شراب چون چون دب بس شراب چون مرحبا اس نے مگر نماز چھ تراون یہ سن تمس گنا باسن کی یہ سن تمس گنا باسن اور نماز تراونس پہ چھ وعید خطرناک قران پاک اس مس اللہ تعالی فرمان بنی اسرائیل اس نیک صالح تین پرین
تم درائے دنیا مز پتائی تھی نالائق شور کیا وی نابکار تو نالائق ہے تمو نالائق تو نابکار کیا کو فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا فرمو کہ گڈن کر تمو تمو نابکار تمو کر نماز زائی کیا کر نماز کر زائی نمبر دو پیک تم خواہشاتن پت پت کت پت یہ نفسن ونک تکورک فسوف يلقون غيا ان قريب وشن تبهي كيا وشن يسو الله تعالى فرما ان قريب وشن تبهي يمس رب فرما يغس تبات برباد سكس تمس بچائي كس تمس كهاني كسنا بچائي معلوم سب جو نماز تراؤن ستي شنسان اس مصيبت يوان اكيس روايط اس من شديس قدسي الله تعالى فرما اي بني آدم اي آدم سنجا اولاد سي صبح مينس دربار اس من يعني مرد سي مينس دربار اس من اور مستوراتن کو چھن پنسی گرس مس تمس نماز پڑھ بروٹ اس تمن نماز کوٹھ کیا اس تمن مرحبا سن تمن پرانن تات مز اس تم کان چیز تھون کی پتیل تم پرین دروے پتہ تا اس لیونی تات مس کیا تھے لیون بیل چھ تا نماز کوٹھ مس باقی چیز صندوق بندوق کی نماز پڑھن ولی ال نور اے بنی آدم صبح یہ میں دربار مس کیا دربار مس جی سور رکس پڑھ کس سور کس کر پت گس پنہ کام دکانس پہ شیا گھن اور باغس من شیا گھن زمینس پہ شیا گھن ڈیوٹی شیا یوت گھ تور سارے کام نظر آئے سارے کام اگر مین شاخ نی کہین مین شاخ نی گوک پنن کام دکن تو دولن لگے یہ کوشر ترجمہ دکن دولن مطلب زن گو کام ان نہیں پریشانیا گھ تل بول یہ ات نماز متعلق دکن تو دولن لگے دون نمازن ہن قسم ہو اللہ تعالیٰ ہن قرآن پاک قسم ول فجر کیا قسم چم صبح نماز ول عصر قسم چم دیگر نماز قسم چم یم ز نماز سے سٹاش کمس اللہ تبارک تعالی صبح نماز آرام وقت دیگرش نماز کامی ہند وقت دکاندار تہ دکانس پہ زمیندار آسن زمینس پہ اڑ تھجوان سنبھالن اڑ کھسیل لونن اڑ تل گوگل لونن چھ آسن مختلف زمانوں مز پنہ پنہ کام آسان فرموک ہوتن تر ام خدا سند بندن نندر ہاں پروردگار دس رت بدل یہ ترون کام اللہ تعالی رت بدل توان دون نمازن مز زیادہ رکوچ پیشنس دہ رکوچ کچھ خوفتنس نو رکوچ صبح ٹور رکوچ دگرس ٹور رکوچ چھس نا ہاں کہاں پڑھ دگرس گڈنس سلات سنتی غیر موقع پڑتن مگر سنتی موقع تھوک نت کھین تاکید آئے پڑھ تو ضروری صاحب صبح کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس سخت تمنا وچھون پن اللہ تعالیٰ وچھو نا کر وچھو فرموک انکم سترون ربکم کما ترون لیلۃ البدر ان قریب وچھون تی اللہ تعالیٰ جنت من ات کر چودہم زون وچھن دنیا من لا تزامون ولا تزاہون بھیڑ تہ لگ نی اور وچنس من آس رکاوٹ ات چودہ زون وچھو بھیڑ کیا لگ بن پوری وچھن بن پوری ہر پوری وچھن ہر پوری بن پور کم چھ ہر پور کھسن ضرورت کی چودہ زون بیچن چندر کی اڑی بوزن اڑی بوزن یہ چودہ زون بیل اوبر تہ کہین فرمک البتہ یمس انسانس یہ تمنا بہ گھس دیدار کرن دون نمازن پہ تمس زبردست محنت کریں کچن کوشر ترجم کرس لڑ کرن کیا کرن فرموک فین استطعتم الا تغلبوا على صلاه قبل طلوع الشمس وقبل الغروب فافعلوا اے میں نے صاحب سے وہ ہمت کروں کیا کروں مگر اتنا ہاریو اتنا اتنی کیا ولو سہل جنوا اتنا ہاریو اتنا مغلوب کے چھ دون نمازن قبل طلوع الشمس قبل الغروب اخ نماز اس آفتاب کھسن بروٹ چھون پڑھن آفتاب چھن کھسنے سو کس نماز گئی صبح نماز بیاکھ نماز آفتاب لوسن بروٹ سا گئی دیگر نماز سا گئی کوتا سہل تا آسان سانے ماجن بین مرد سے گھن مسجد مز کت گھن جماعت چس رٹن اصل سی حکم دنیا کام سن تر نماز پڑھ تو ون دان ہن دان ہی ونس گاٹل تم ون اردو پٹ بتن اردو پٹ پتہ کرس بہشر جب کام اور نماز ایک ساتھ آ جائیں دونوں کا وقت نماز تھا امی ساتھ کام تھے تمہیں ساتھ کام سے کہو مجھے نماز پڑھنی ہے کام سے کہو کام سے کہو مجھے کام تھا اتنی بھی ہمیشہ نماز پڑھے نماز سے مت کہو مجھے کام ہے نماز سے نہیں اتنی طرح بے گھر سے کام بے گھر سے
هات كور بكوشر بنومس اكتر شوز غلام كرن عالو بيتر بو بادشاه بيتر بو بادشاه تكور سالو غلام تكور سالو اقل كاش ونن كي شخصس كور دشوا يكوتا عالو يبير كورس عالو يبير كورس عالو كم غلام هبير كم كورس عالو سوال اقل ونن كيس كسم بادشاه سكن تايش اگر یہ غلام اس کن گو نا بادشاہ گشس ناراض کیا گشس یلی ناراض گشس عہد نیسا واپس کن یس تمس قرب اس گمت بادشاہ فیصل سو گشس ختم کن چھا بادشاہ سنس دربار مس کیا عزت روزی مس سری ونی ہے یہ شو نافرمان یہ شو نافرمان ممکن بادشاہ کی سزا دی دی کیا دبی چوس تم سات ضروری یور واتو نہ شوس مشور کرن چوس میں وزیر چوس میں یہ کو گو یہ کو غلام اس کو سر چار نے ایک پتہ ان کو غلط اس نادان شاکن نے ان کو پانس نقصان یہ کو غلام اس کو سوال اگر یہ بادشاہ کو غلام اس گسنا نقصان کی ہیں غلام چوس پانن سو کیا ون سو من تھجوال سمبول کن سو کھاد کی جس طرح کی چھ تراون ا سو کیا ون سو پانن غلام دنیا جن کان جن کی حیثیت دنیا چ کام کیشن دشن کھوڑتا کیا گش دون وس از ون دو پگا چا بیولوس از ون لو مو بو پگا پگا خسیلوس از ون ول نو پگا ایک دوسی کیا گشس دوستو گو دنیا سارے کام یمن چن غلامن حیثیت تھی مر خدا سن حکم چا ایش پروردگار سن حکم نماز پروردگار سن حکم صبح فولتے راحت گئی آدا ات کیو بیٹھک راحت دیت بان تو صلات حق سن نادا تت کیو آکا وعدہ دیت فرض تو سنت کرمالی آدا جنت اس نیو نادا دیت بہرحال فرمو بنی اسرائیل اس تبہی آئی سو تبہی آئی تمن دو چیز موجود نمبر اک تو تمن نماز کیا سائی کر کیا کر ازا الصلاۃ نمبر دو تم پے پنن خواہشاتن پت پت کیا نفس اس پت پت نفسن کرنا عدل تو ودل نفس شیطان اس بدلا اس میں روایت پر تتم سی ہوئی الکیس من دان نفسہ میں نے امت عقل مند گاٹل جسو یم پن پان شریعت پابند بنو کیا بنو یہ آخری کلام بڑا گہرائی سان بوزن شریعت پابند بنو پن پان و امل جما بدل موت مرن پتہ یم مس اعمال تہ ضرورت پین مدانی معاشرس من پل سراتس پیٹ میزانس پیٹ تمن عمل نن کرن تہ اہتمام کیا کرن ہم تمام کر تمن عمل نماز تلاوت ذکر اذکار روز سوری صدقہ خیرات زکات سوری بہت ذخیر تھون توڑ سوجت یہ ہسا عقل مند گاٹل یہ عقل مند ول عاجز من اتبع نفسه ہوا و تمنا اللہ نادان بے وقوف تو احمق سس یہ شریعت پر ٹوپ نہ کی اخرت کا تیاری تو فکر تو غم کرن کی صرف تو غم دنیا کم لوگ بھی نفس نو ستی کرن پر نادان کیا ہے ہم اس پہ تاون کے اس گاٹ پہ وہ جس سے سانن دلن مز دوجی عظمت کیا سوچ عظمت کیا کچھ اخر زمان سنش عظمت چھ پلون عظمت چھ عہد عظمت رپین عظمت مگر سانن اسلاف نس دین عظمت کیا عمل عظمت کتاب من سے واقعہ لکھت اکس بزرگ چھٹے اخر رکعت کیا پیشنس یا دیگرس اخر رکعت چھٹے اس سایس نے کیا تر رکعت سایس امام نے اخر رکعت پڑھ مس یہ گورا کا چھٹم تم پر بہت تم واری کیا لکت وہ سشاس خری دلیل کیا دم نے میں وہ تہذیب کیا وہ میں تو ناس تے سوری سو وار کر شڈ بس تہجت کیا ہو تو تمس اے رکعت چھٹے ہیں کیا تہجت ہو تو آج اگر اسی بیان کرو لگ دے میں دلیل اج نہ ونن کی وارش نہ ونن میں دلیل اج نہ ونن اخر رکعت چھٹے اس کی پوک وادی کیا اس یہ بھی ہے نہ وارہن بہ نہیں کی وارہن بہ وارہن ہاں کیا آج سے نماز گسن قضا ولی وادن میں نشا وقت ریٹائر یا سید افسر اخ دوپن میں حض کر یوز اعتکاف پروس ماہ رمضانس مز تو پت دوپک تک خوابس مز اسیس ونمت ہے اعتکاف گو پوزوی اعتکاف گو ٹھیک ہی مگر قرض چی بکایا قرض چی ہپر کنی اسو بڑا دیانت دار تی رشوت نا زنا بر چنتے ورٹ مو زنا حض کیین زکاة تی اسی نمی بکایا بلکل نا کیین اگنز دوگن دیون چنا شپت آسن ایڈر ون یم تی تیم دو بکھے بدار نا کنشے کیین خوابس مزی دپس نا اللہ تعالیٰ سن حق شی بکی دو نا کیا دو نماز کیا نماز سے باقی تم کر پور سہزا پت میں نس دمی دیا و تریمی دیا بہرحال تم ونی واقعہ میں دبن ونش میں نماز قزا کم سے واریا بکرا یم ادا ات وندم طریق کیا کس نماز کر پڑ تم تو چکر تن ورین سے قزا کم سے کیا
دوبر وہن ورین ہنس کچن کیا یمس انسانس وہن ورین نماز قضا اس گمس یا یت ماسترس من اڑ اسن نماز وی پڑھن اوترو می ایک دکاندار مشی ہرباب شیتور کس شیتور شیتور یزان امشن زان ڈیپتر مت خدا اس نوٹ کین دوبر امس ناس خدا اسن خوف ہی نچو جس ونن مولس متعلق دوبر امس ناس خدا اسن خوف یل نوسی خوف خدا ونگ کرو بہرحال دوبر شات می وہن ورین نماز قضا گمس کچن وہن ورین ہنس خمس کیا چھٹی آخر کا تم کیا کور تم ووت ووت نہ کہ میں ووت تیز تم چھٹی نہ سرکات کے مر گڑی سن تم کی آج سی گڑی کی پتہ اس کس بجے تم زات کتے اس پتہ اسن کس بج گئے جماعت کھڑا میں تو اگے بیٹھس نہیں کہ پھر دویم کا بوز دبن کیا میں تو ایک لڑکن دیت نیٹس امتحان کیا دیتن تم اس پی ز نمبر کس یا اخ نمبر پلوس اخ نمبر تم ووت گڑ کے سائر ہوئی می چوک نہ بتائی کیا یشن اکی تو اکی اسن بناون کی یہ پوز واقع حس اکس گن نیچو سلیکٹ کہین کس نمبر گیس کم تم اصل پٹ ودمت یت کٹ تم گزریو کان گری کہ یت کیا گو میں یس محنت کر شاکن میوس ومید یہ گشن سلیکٹ مس یو بیوٹ یاد می بیوٹ کیا یہ وے سا نی وے اب یت نا ایک لڑکن جتو واتر نیٹ حس واتر اس منچ ریزلٹ نیر نہیں ونش یم پتم لڑک پانے کرن سو کتا انس پانی جائے کرن وس کو سوال چم غلط گمت پچ سمراون تم نمبر تم سے کم نمبر سو گیس سلیکٹ یہ بوز مول تہ کیا یم دو تم بوز مچم اللہ تعالی شم گوا تم مون میں تم دو دبن مول تر میں سے کات مول چون تم سے کات کرن لفظ کیا سوز نے کاتی کرن تم سے کات ترنس کیا ترنس کات چ کیا کی نمبر کم میں وین تو اگر کنسی نچو بھی مے جا اس کیا اس اخ نماز تے اس پڑھن تم ترے موج مول کا کیا ترے اس یہ ہے کہ گو بل تو سرون الحیات الدنیا اے وقت کے مسلمانو اخر زمان کے مسلمانو دنیا کی عظمت ہے دلن مس کیا چھو دنیا کو محبت چھو غالب گمت تم موجب چھن تم اخرت خاطر کا تیاری کرن کی مر میں پڑھ ایت تت کر ترجم قد افلح من تزکا قد افلح من تزکا ان میں کیا گو بے شک پس پٹ کامیاب کو شخص یہ پنن دل صاف پاک بنو کیا بنو صاف پاک بنو قد افلح من تزکا صاف پاک بنو کیا معنی گو اللہ تعالی فرمایا وذروا ظاہر الاثم باطنا معنی بندو مرد یت مز زن یت مز تو ترو گناہ ظاہری جت باطنی وذروا ظاہر الاثم باطنا ظاہری گناہ چھ پتری اچنن گناہ چھ زیہن گناہ چھ ابد گبت اتھ لگ پد راز تہ گس تہ حدیث پاک اس مز ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا معاشر النساء تصدقنا فانی اریدکن اکثر اہل النار خواتین مسکور بیان کمن مس فرموکه خواتین مستوراتو صدق خیرات کریو کیا جی میں وچھو جہنم اس من زیادہ تو ہی دزن مرد تے دزن مگر زیادہ دزن کم زنی یہ روایت اس مس فقلنا بما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کر عرض حضرت ات کیا وجہ زنی کیا جس جاد دزن فنو تکفن اللعنه و تکفرن الشیرہ زبان چھو خراب زبان چھو فرو پام شو دیون کیا چھو لعنت لعنت چھو جی پیٹ پیشو ناشکری کرن کیا چھ کرن چنانچہ آج سے پام دیون کنزین کوڑے یا تو پیٹھے ٹھو چھو پام کنزین آج سے بچی کین تو پیٹھے پام میں نشاہ وقت جوانا کہ دبون ہے میں سے بچہ انہوں مانگتے میں سے پانے مزا انہوں کا کم مزا ہنس مطلب بوائی آسیس تیمیشہ اولاد اکھانن تیوئی مزا تو پانے خاندان اکش یا جیسے خاندار جی سوائی ان کنش سمجھو وہ مسئلہ پر تو بوڑ گوئی تو کیا مسئلہ چکا سن مطلب کسی مانشین درکاک نہیں کیا درکاک نہیں شون دوکن تا سکا جہاز کو پود خاندار ان مانیا درکاک نہیں رٹن کا اولاد مس کیا دوں تا تمیشی یہ تیر بھول کرنی پامو سید کچھ تمیشی پامو دیوان چشوی نہیں یہی چشوی نہیں یہ مانش انسان اس پانستان کیوں پانستان چاہ انسان اس معلوم سب دیو کیم تای پامو شکیو دیوان جائی سید یہ مو پامو سید وایت انسان کو دوز کس فنمکتوک سر نلانا و تکفن الاشیرہ سوال مہنی مز کم زیادہ فلو مالدار اسم زیادہ دوز کس مز کیا وجہ تم گئی مال سیتی کت سیتی تم گئی تیوتا مال کاروبار زوٹ وغیرہ ہوئی کیا کیا اس اور نہ پیشن نہ دیگر نہ شام نہ خبتن نہ پراہ کریا نہ سرو دوز اس ڈاک ہوسو کم دوڑی اور نش پھر شام اس پر اس دیم بات کھنا سمو دی حقت تم کیا کریا نہ تھی مکلیو کس ہے فرمو مالدار اسم زیادہ بھی اسم اس طرح زیادہ فرمو زہری گنا تیج بہتنی تھی بہتنی گنا کیا گو اک انسان چھ کام کرن کیا دینش کام مگر ریا شس ریا کو تھکناون
چونکہ اسہ چھنہ تعلق تہ کہین بزرگن سی تمن ونہا پنی دلچ دود دبک ہتہ مے کیا دلس مز اگر 99% اخلاص آس کچھ بلکہ 99.9 پچ 0.1 یوت روزن یوت اخلاص آس مگر آخرس آس ریا تھکناون لک کرن مے واہ واہ یہ عملی گئی ضائع یہ عملی گئی یہ گھس نہ قبول کی مغلوں کے دد بالٹین مز ترا دد بالٹین جس اللہ صاف و شفاف سارنی تھی ترا ات مز پیشاب اخ قطر چیا کان کت کر چی دپ یہ ناپاک دتا اکے قطرا ترال جی کیا گس دپ جا چھ دد کوئنٹل دپ زو کوئنٹل تہ اگر آسن کس اکی قطر دی چھ ناپاک ناپاک اس کس کر قبول پروردگار فرماؤں یہ چھ ریا اوی تھوڑا سا اسی شرک کیا شی اسی گندگی بکرے نہیں قبول کی آج چھ سائنسی دور آج مثال سترن سیود بگری مے کور ایک دوستن فون دپ ہے مے تر اکاؤنٹس پونس وہ ون مختصری میسج آئی ہے مے تس نہ کہین مز گئی کس تین دس کرن پٹھس پٹ فون کر مس میسج آئی نہیں کہین مسے محض تبل آج کن جائے ہواس من ہی لاسٹس پٹ ون مس ایک دو منٹس سے کرتی چک سے کیا لکھت اکاؤنٹ نمبر دپن ٹی تم کوڑ کتھا کارزا چند من مے کہ دی بوز فونس مز دوہرا لدی سوچ میں گزرا 05 کیا تھا بہ سکرا اہن حض اہن حض 15 ڈجٹ وین تم صحیح کس تک شرا آن کس ون شرا ہم کس غلط کیا مے ون ون تھی مین سیکنڈس کوتا آمت تو ہم سندس کوتا گومت ہے مینس کوتا تم آمت کیا مے 15 صحیح سہ گو سوری تم سہ گو سوری شا اس لیے فرمو کہ اس مخلوق خاطر کا عمل کر امس ون گس مخلوق سے ہے کیا پہ ترین شخصن حدیث پاکس من بیان بکر اشارہ یوت شہیدی ان کس رب فرمائس سے کیا کرت میان دین خطر تبس مے دیت پنن جان امی اس پیز پر جان دیت مت امی سی ون ابزور چھ کیا کذب تک کذاب چھ چ کرت مر میان موجب نہ کی چ کرت ای موجب چھ گس مشہور گسن اس گزی کیا اس لیے مے نشی نہ کی ملائکو کھکڑی نیون ترین دوس کس پتہ نین عالم اس کمس رب فرمائس مے چ علم دیت مت کیا کرت سون مہاز پڑھنو مہاز کور واز مہاز کر کتھا ملک فتاوا مے کر یو سوری یاسم پیس پٹ کر بوت غلط کام ماش کا سارے نیک کام علم دین سوانا بولم امس ونن کذب تا کذاب چھک ابزور چھک چکر تی سوری مگر میانی موجب نہ کی چکر ای موجب تا اگے زگز مشہور گسن کیا گسن لگے تمن تا یا شو مقرر یا شو خطیب لگ پکنے پت اڑ پت پت اڑ دشن کھوڑ بی بارن چون چاند وند کیا کیا چوسی مشہوری ہن فقط کی لگتی ون نی ایڈمن شنی کی خدا ہن جا ایمس تے راز گنڈ نیوز ہٹس تے نیو کھڈ کڑی تروک دوس کس پتہ نہیں سخی اس کمس مالدارس رب فرمائش مسی چ مال دت مت کیا کر سدا پی پروردگارا یتن تے کان خارج کام ہوس تک مس کرن شرکت تت کر میں مسجد دتم مدرسہ دتم یتیم من دتم منڈن دتم بے قسن دتم بے وسن دتم خرچوں سارنی مس تمام امی اس پیس پٹ خرچومت امی سی ونے کذب تے کیا کذاب چھ کبزور چھ چ کور جو سوری من میان موجب نہ کی کور من میان موجب نہ چ اس ای موجب کر مس کچھ مشہور کیا لگ دبن زبردست سخی ان دروازہ پٹ چھن کان کھل نیرن فقط قیل تیم ونے نیر گاس و مو سیمو گنا کا کور مت ا ریا اس دلس مس کات مس اللہ میان تے گیا زائی ترشوین ہون جانی گو زائی یہاں علمی گو زائی ہاں تو رب یہ گئی تفسیرات من چلی کہ سرم لوگت کیا تیت پرسن نیت کیا ہوسی خدا نجات پلو لاگت نیت کیا ہوسی واریان چو پلو لاگن سی چنے دے لوگ دے پن ہے مسکل پلو شاہ اللہ جاکٹ زبردست میڈ ان جرمن ہوئی یوس انسان دنیا من پلو لاگی لکن ہاون موجوب حدیث پاک اس من دمیسی زلط لباس لاگن کیا لاگن زلط لباس یہ لاگن اس لیے فرمو ریات تھے جن دلس مز کہیں عجب تھے جن کیا پنن پان جانے مجھے جانتی ٹکا چاندس مز ہاں کاؤ شو گمان اسے خاص ہے تیتنا مقلی ساس مز آخ یہ لیک توتی ہوئی دل پاتا اس لیے فرمو اللہ تعالیٰ قد افلا من تزکا کامیاب گو سو یہاں دل صاف و شفاف ہو سو ریا ہو سو نہیں کہیں خودگرجی ہو سو نہیں کہیں دوخ گو سو نہیں کہیں تمہاری دنیا ہو سو نہیں کہیں یہ دیکھ حکم بسنس گناہس پہ یہ خدا بچن نون گھس خوشی ہند اظہار کر زن کی مصیبت من گو کم مبتلا خوشی ہند اظہار کر زن بلکہ المومنون کجسد الواحد کائنات سری مسلمان چھ اکی قسم کیا انشتکا عینہ اشتکا کلو اگر اش دود آ سر پانس آ دود و اشتکا رسو اشتکا کلو بہرحال وی مختصر یہ کہ
يس الله تعالى فرموت كارو ان شاء الله فرمو زهري غنا ترايت بوتنيت بوتني غنا سين ترايت يلي پتا لگتا تے راز تے بوتي کیا شریا کری بھی کیا ٹھگنا انسان کیا غرور کر انسان کم کم بادشاہ دوڈے زمین اس مس کم کم رانی دوڈے کتے دوڈے توڑ عالم بدل اللہ اکبر بوز کر سانی نہ کوئی آج دنیا اس مس نیرو دنیا مس آج دوہ سوت آج ال میسترائن اس پٹ وقت انسان تو ہے بوچس کتا ان بلائے پچس کے کتے کو بود یس کام کرو خدا سی رضا مندی خاطر کرو سانی کنی عمل سے گس دین اس نقصان گسن کے پانس نقصان تلن ظاہری گنا گسن جاد اچھو سیت کم سیت بی زی سیت پیر صاحب فرمان جس کی آنکھ قابو میں نہیں اس کا دل بھی قابو میں نہیں یعنی موبائل خاص طور سے آج موبائل سے تباہی تو بربادی کرے انسان سالن خدا سے نعمت چھا شاکن نا موبائل سبحان اللہ کوتا آرام کر موبائل سے انسان آج آن لائن پڑھن لوگ اس مولوی چاہن نصب لائبریری کت مز بھرت موبائل مز برونٹ یہ کتاب پکنا نا سن کتاب پکنان ضرورت کی اس تفسیر تو سو ہیکو وت وت پڑھت اس حدیث کتاب سے ہیکو سو ہیکو وت وت یہ اگر غلط استعمال گو تو چھ نقصان کیا اس لیے کرو ان شاء اللہ امت روش تھی بھی کرو زی روش آبد گوبت کیا ضرورت کنس ہند آب نیر نون بس دمو میڈیا استغفر اللہ حدیث پاکس من اس کنس ہند آب نون لوگ دتن میڈیا دن وغیرہ ہوئی تہد آب کٹ پروردگار نین کیا حدیث پاکس من دعا منگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم انی اعوذ بک من خلیل ماکرین عیناہ تریان وقلب یرآن ارا حسنتا دفنہا ورا سیدا اذاعہا یا اللہ تمس مکار دوست شر نشم بچے جم تمس مکار دوست سن شر نش کہ سو چھ بظاہر مس دوستان لگت مگر اندر اندر مجھے زاگن کیا زاگ آن بہ اگر سہ مے خوبی وچ نیکی وچ سہ ون کنس سہ کر دفن کیا کر اور اگر سہ برائی وچ ازا آہا سبحان اللہ کیا الفاظ استعمال کرم رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیک مانے گو سی میڈیا کیا دی میڈیا ترائے اس لیے حدیث پاکس میں بیسن آب کھٹت ہے اللہ تعالیٰ تہ آب کیا کھٹت تو گھر ہوں نظام بناو امہ قسم کے لڑائی نگڑ نس کر پان ون لڑائی جھگڑ کہین روزو شیر شکر پڑھ ان شاء اللہ تم سی بن سون دنیا تہ بہتر سون آخر تہ بن بہتر اللہ تبارک تعالیٰ دین اس ون دو ملکن توفیق ان شاء اللہ نماز ہن پابندی تہ کرو خاص طور سے ماجہ مین درخواست کر نماز مز کم کوتحی کہین بی پلون ہوں زیادہ تماہ تو نہیں یوت میول دیت اللہ تعالیٰ کافی جمع کر کے تھو نہیں کی اللہ تبارک تعالیٰ دین ون دو ملک نو توفیق اہن سا قاری صاحب بٹ صاحب یہ